يقول لك المثل للنيه للنيه. والقلب ما راح يتولى، يعني ما راح يحكم احد. ايه، حي عينك حي عينك، حتى انا ما ارضاها. لا حسون، انا اذكر انك انت تقول عندك مواهب، تتكلم اكثر من لغة، وش اللغات اللي تتكلمها؟ ابي اتذكر. تدخل بالمنهج ده. ايوه، هذا يعطيني تصريفه من وراي. ايه. ما اسالك انا، صار يفهمني اكثر مني. حي عينك يا حسون، فاهم له والله، فاهم له. إيه. انا جديد في البرنامج، ما اعرف. انا مرة هذه عارف لها، ها. هذا وانا اقول جيب لي حسون من متابعينه واحبه، وتقول لي كذا صرفهم، وفاء. هو يصرفهم. شوف يا خالد، شوف والله ما اكذب عليك، حي عينك. لو جيت عند خالد علي حرام لا اخلي، علي حرام لا اجيب لي قعدان، لا اجيب قعدان هديه له، يستاهل. تعال الطيب، الله يبيض. قعدان لك 100 راس. لا، الراس حي غنم. عينك يا الدبوس. يا رجال خلها، امشي، ايش تعدل وش تسوي؟ لا تسب حسون، مو عشان لا اي تسب. والله، استح على وجهك. لا والله. إيه، عيب عليك، عيب الرجال عليك. وهو مو موجود. علي الرجال. الحرام ثم علي الحرام، لو جيتك لا امسح وجهك الارض. طيب.